السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. bienvenue à notre chaîne opportunité pour réussir. من اجل دعمنا المرجو الضغط على زر اعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا ان شاء الله. ان شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الخامس ابتدائي نيفو 5 اني دو لونسيونمون بريمير من كتاب بور كومونيكي اون فرونسي. اذا غادي نشوفوا واحد الدرس ديال برودكسيون دو ليكري, غادي نشوفوا كومون برودوير ان تيكس ا كاركتر اكسبليكاتيف لا باج 152 يونيتي 5. قلنا غادي نحاولوا نشوفوا في هذا الدرس هذا كيفاش نديروا نكتبوا واحد النص اللي عنده طابع اكسبليكاتيف, يعني طابع ديال الشرح. اذا فهاد النص هذا اللي غادي نقراو غادي نحاولوا ان شاء الله نقراو ونحاولوا نجاوبوا على لي كيسيون ديالو. ابري غادي نحاولوا نكتبوا حنا في جو مونطرين وجو ميكسبري نحاولوا نكتبوا واحد جوج ديال النصوص اللي عندهم علاقه بهاد الدرس ديالنا ديال هو برودوير ان تيكست ا كاركتر اكسبليكاتيف. دونك نمشيو لجوبسيرف اي جو ديكوفر نحاولوا نقراو هاد لو تيكست هذا نشوفوا ليماج نحاولوا نقراو النص. اذا كما تشوفون نبداو بليماج. ليماج شنو تتمثل لينا؟ تتمثل لينا بان تيبين لنا بان شوف كل مره وفين كاينه الشمس وكاين فين كاين القمر, وتيبين لنا صور على اليمين واليسار ديال الفصول, كاين الثلج كاين الصيف كاين. اذا هنا تيمثل لنا صوره ديال الفصول الاربعه ولا لي 4 سيزون. وفي العنوان قالك بوكوايا تيل 4 سيزون, علاش عندنا 4 ديال الفصول. اذا نحاولوا نقراو النص. بوكوايا تيل 4 سيزون لا تير في لو تور كومبلي دو سولاي اون اون اني انكليني سور سون اكس انسي لا بارتي دو لا تير لا بلو بروش دو سولاي روسوا بلو دو شالور. دونك il y a fait printemps puis été. Quand à l'autre partie, elle est faite de plus en plus froid parce qu'elle reçoit moins de chaleur, alors c'est l'automne, puis l'hiver. Donc, il y a des choses شنو تيجينا كيفاش تعاقبوا الفصول الأربعة. إذا كيفاش تيكون عندنا الربيع ومن بعد منه تيجي الصيف ومن بعد تيجي الخريف ومن بعد تيجي الشتاء. إذا عندنا كنا printemps, été, automne ou hiver. دونك نمشيو للسؤال الاول قال كي لي لو تيتر دو تيكست كومون ايتيل فورمولي. اذا كيفاش عندنا شنو هو العنوان ديال النص وكيفاش مكون. اذا العنوان هو pourquoi y-a-t-il 4 saisons كيفاش مكون. اذا هو مكتوب على شكل سؤال دونك نكتبوا pourquoi y-a-t-il 4 saisons et les formuler sous forme d'une question. سؤال ثاني que représente l'illustration. اذا شنو جات لينا الصوره؟ اذا جات لينا الفصول الاربعه. l'illustration représente les 4 saisons. سؤال ثلاثة دو كوا باغ لو تيكست. اذا علاش غادي يهضر لينا النص ولا علاش تيهضر لينا على لي 4 سيزون؟ اذا il parle des 4 saisons. سؤال أربعة à quoi sert chacun des mots écrits en couleur dans le texte. عندنا ainsi ou donc ou parce que ou alors. اذا شنو هادو تيديروا لنا؟ elles servent à indiquer les causes et les conséquences. دونك فواحد النص اكسبليكاتيف تيكون عندنا فيه لي كوز تيكون عندنا فيه لي كونسيكونس. دونك هذيك ainsi ou donc ou alors اذا تيمثلوا لنا لي كونسيكونس او باسكو تيمثل لنا لا كوز. اذا هادو تيمثلوا لنا لي كوز و لي كونسيكونس. نمشيو للسؤال خمسة. ياتيل دون لو تيكست ان مو كي رونفوا ا لوتور او ا سون بوين دو في. واش عندنا شي كلمه في النص اللي تشير لنا الكاتب ولا لو بوين دو في ديالو ولا وجهه النظر ديالو؟ لا ما عندناش, حيت هذا نص اكسبليكاتيف دونك ما غاديش تكون عندنا فيه بوين دو في ديال الكاتب. ماشي ان تيكست ا كاركتر argumentatif. Donc, on a explicatif, donc on a un point de vue de l'auteur. Sual sta, quel est le type de ce texte? Iden, jna ouan noua diyan nas, c'est un texte explicatif. Iden, nas sharhi, tchi sharh lina dahira ta'aqob al-fosol al-arba'a. Iden, nemchiw, je montrein, galk sur mon cahier, j'écris un texte où j'explique le cycle de l'eau. Iden, gadi nhaoun n'ktib ala dahira ou la dawrat al-ma'a. Iden, دونك نشوفوا السؤال الثاني حيت
je m'exprime, en m'aidant de l'illustration, j'écris un texte où j'explique pourquoi il fait plus chaud pendant le jour que pendant la nuit. إذا نحاول نكتب واحد النص اللي نقول علاش يكون عندنا النهار تيكون سخون على الليل. إذا غادي نحاول نكتب لكم هاد جوج نصوص. جو مونترين قلنا غادي نهضروا على دورة المياه ولا دورة الماء. والنص الثاني غادي نهضروا نشرحوا علاش تيكون النهار سخون والليل بارد. دونك النص ديالنا الاولاني كما تشوفوا لو سولاي ريشوف لو دي سوسيو سيلسي سي فابور دون لير لي كورون دير اسوندون انترين لا فابور دون لاتموسفير او لي تمبيراتور بلو باس بروفوك لا كوندنساسيون دو لا فابور اون نواج. لي كورون دير انترين لي نواج اوتور دو لا تير لي بارتيكول du nuage se heurte, s'amoncelle et retombe en tant que précipitation. Certaines précipitations retombent sous forme de neige et peuvent s'accumuler en tant que calottes glaciales et glacis. Quand arrive le printemps, la neige fond et l'eau ruisselle. Une grande partie des précipitations retourne aux océans ou s'infiltre dans le sol. L'eau s'écoule aussi en surface, certains écoulements retournent à la rivière et donc vers les océans. L'écoulement de surface et le scintillement souterrain s'accumulent en tant que qu'eau douce dans les lacs et rivières. Donc, hadi hawna nhadro ala dawrat al-ma, idan al-ma kifash titbakhar ou kifash tiwqa alayh bash tiwli lina ala shakl matar ou ala shakl الثلج وتينزل لينا الارض وكاين اللي تيمشي في الوديان ويرجع للمحيطات والبحار وكاين اللي تيدخل في الارض. اذا نمشيو للحاجه الثانيه قلنا النص اللي غادي نهضروا علاش تيكون عندنا النهار سخون والليل بارد. دونك pendant le jour le soleil brille ce qui entraîne une augmentation de la température et donc elle fait chaud. Mais lorsque le soleil se couche et pendant la nuit, la température commence à baisser alors qu'elle fait toujours chaud pendant le jour que pendant la nuit. Donc, on va essayer de vous dire une chose, on va essayer explicatif. Donc, on espère que vous avez compris le cours bien. On espère que vous avez réussi. Merci à vous. Merci à tous les suiveurs et fidèles. Ne vous laissez pas suivre notre chaîne sans le partage de la vidéo. Si vous avez des questions ou des questions, ne vous laissez pas vous dire de nouveaux cours que nous avons proposés sur notre chaîne. عبر صفحتنا على الفيسبوك غادي تلقاو اللينك ديالها في لابود ديسكريبسيون ولا ممكن تخليو لينا غير كومونتير. الى هنا استودعكم الله الى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.